احسان بیوس اتنا امیکا دن ازاد چین دی بالا خدا چی کسا جو استثمتی شکپوت چین برون بران که مدرول دی واخلا کلی جنبو کری ضرورتیوت دی واخلا بیمار سونا تیمیداری بھی ضرورتیوت نتالا واللہ تھونگا جو بیمار سون فیاتا نہ ہوں آجو بالکل جھک کے بیٹھتے ہیں لیکن کندری اولاد کھوڑے یدنا رہنا حشنگ بشاند وکھو شسل جی کوئی دون کر رہا ہوں کسر بیمت خدا نے یہ مرگوات سلنا معرفت دی بالا فیاق دی بالا بر الوالدین اتنا امریکا احسان جس اتنا امریکا احسان بیایت کو خدا نے یہ مرگوی یہ کب ہونو دینی روایت پہ سرخی آیا نظر نیتن اتنا میں ذات پر روئے زمینی کا دل مقدس ذات چین پتے تیالا خدا سے متعدد جگہ کا کسل بھی اللہ تعبدو الا ایاہ ہی من نجانی سے عبادت مدس فوراں کسل بھی وبالوالدین احسانا اتنا میں کا احسان دس ولا تشرک بھی شیعہ خدای مقابلے یا شریک چی قرار متوں فوراں کسل بھی وبالوالدین احسانا اتنا میں کا احسان دس سامت چوز خدا نے یہ مرگو آیت راستو موسیٰ بن جعفری علت سبن یجدرین کسل دوانی لئے ارگا کن کن پھر با اللہ معرفت خدای با اللہ اتنا عمیکا و بر الوالدین اتنا عمیکا احسان دس قرآن نے خدا من عالم اسی دنے آیت چگوا کن کسل دوات اما یبلغن عندک الکبر احدهما او کلاهما یعنی کن اسکونے چکپو یعنی اسکرگز کمار چتوننا قرآن جملہ اسکونے چکپو یعنی اسکرگز کمار چتوننا دا مبدونو کسل بیوت نفس شسپی مشینیری انسان دیو احلا کھون لچی ویل لا تقل لهما افن کلو اف مدوس ہے اف مدوس ولا تنہرهما سوک مسوک ہے کھون اس کا آجو دے بالا کسل بیوت وقل لهما قولا کریما جنبو کڑا زر ہیں جنبو کڑا خدا نے پتہ اتنا خدا اس کلے میں تھا دے بال ست پمچی کسل بیوت وحفظ لهما جناح الذل سسمتی شکو کھونی سامن لچھی ہے اتنا امی دے رس کھمار پینو یعنی کھری طاقت یدزر کھانی سی برو بڑن کھمدھر ہاں اتنا امبدرنا اتنا امدلتوں کھار گیب نسوں کھسنی پٹیم گامن ہاں یا اللہ دکھ سے جنبو کرزر یعنی اسائن یعنی ملے آنو فاں اتا گامو یعنی رس کھمار اسا پوئن یا اللہ چیر گو سے لے احسان مانا پچھلے سے بر مانا پچھلے سے یعنی نگل پتہ میں بیون خدا کی قسم بر مانا پچھن دو مین لے آتا نگل دی کپڑے چھون لے بونگلا ہمیں گلات نگل دی کپڑے چھون زر من مجو اونا مارکٹ ہے اور سی چیز پوگا مپتنگ اتلتس امولتس اینا اتا آمو یعنی دیو پسند ہوتا بردین من مارے لے آتا غلس من چھوں لے آتا غل گن چھوں لے آتا غل بوچی چھوں کبشے چھوں زربنا بیچاری کا چل بونا اتنا میں فرس نسو چل خانی زمین زربنا منتا میں احسان بیوس اتنا امیکا دن ازاد چین دے بالا خدا چی کسا جو استثمتی شکپوت چین برون بران کا مدرول دیو اخلا کھلی جنبو کری ضرورتیوت دیو اخلا بیمار سونا تیمیداری بھی ضرورتیوت نتالا واللہ تھونگا جو بیمار سون فیاتا نہ ہوں آجو بالکل جھک کے بیٹھتے ہیں لیکن کندری اولاد کھوڑے یدنا رہنا حشنگ بشاند وکھو شسل جی کوئی دون کر رہا ہوں کسل بیمت خدا نے یہ مرگوات سلنا معرفت دی بالا فیاق دی بالا بر الوالدین اتنا امریکا احسان جس خدا سی چی کسل بیمت زین میں جنبو کڑو تزر آجو وقل لهما قولا کریما وحفظ لهما جناح الذل آجو دی بالا انلا اتنا امریکا دعا دیتا دی دعا کو سنال سنت خدا سی کسل بیمت چی دس دعا دس وقل رب ارحمهما کما ربیانی صغیرہ قرآن آیت اللہ کا کبھونا مسلمون دیگا ماں کہ دعا بتا اتنا مولا دیو بس دعا بس خدایا یا اتنا آوے کھیانی دے ساپو رحم بیس
sunce wakhlani ka atana anwarrahum deswana tsokpo hai chiba se sunce wakhla yala shashpa bi ka khwan duk se skambo bi ka yaha se alsa kadu wo khoe dusana mitho yala minsa ine khwan sikset gimbha gainu yaha jakse khiyala go chukwana zur lago chukwana khode garsi yala minsa le kasal kun zar gu yani prem khode duk set ango nazarat hai अजाब इलाही उन्हें शिदाना दुनिया ये नो अजाब थो मयती मरहला उन्हें ना मरहला उन चिक पचिन आके वालिदैन अतना उसने वो फोकना आग फोकना दुनिया ये नाबूद हुए दने अतना आवे कहाँ खुदी क्षक पे हाला अमोसी मिले देहने हाला दरीली बेचना हो अल्लाह अकबर जोर जोर ने बोले या फामला ऑफी बाला छना हो सुस्तोर यानी लापा लगता सी यानी कामा लगता सी यार ताजा उत्सव खुदा ने शुक्र बस याला बोसता याला खुरी क्षक को खुरिश्का को मिने जार गु तेनु दे बाल लोग इस पफाने नु दे बाल यार छोड़ बस यार लापा टुक टुक कामा टुक टुक बस अगर दिरे याला बुस्सिंग चढ़ना अगर दिरे याला माली नफ्सों से अतना आउंस क्यों ना अतना अवे फोकना रना दुनिया या जलील हुए खबरदार कसल जो अच्छा खुदा नहीं बोल वो अतना अमन दिल से नहीं की